بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ پاک ءِ نام ءَ کہ سکیں مہربان و بزگ کنوکے۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسیئات اعمالنا۔ من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له۔ سرجمیں توسیپ پاکیں پروردگار ءِ جند ءِ واستا انت۔ ما ہمئی ءِ توسیپ ءَ کنیں و چہ ہمئی ءَ کمک لوٹیں، مدد لوٹیں و چہ ہمئی ءَ بکشش ءِ لوٹوکیں۔ وت ءَ پروردگار ءِ میار و باہوٹ کنیں چہ وتی جند ءِ نفس ءِ ہمک ہرابی ءَ و چہ وتی ہرابیں کرداراں۔ کسے ءَ کہ اللہ بواہیت گڑا نیست آئی ءَ گار کنوکے، و آئی ءَ کہ اللہ گار بکنت گڑا کس آئی ءَ پہ راہ کت نہ کنت۔ واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ و من گواہی دیاں کہ اللہ ءَ ابید دگہ کس عبادت ءِ لائق نہ انت، و گواہی دیاں کہ محمد اللہ ءِ دیم داتگیں قاصد انت۔ اما بعد، فهذه اسئلة هامة في العقيدة، اجيب عليها مع ذكر الدليل من القرآن والحديث، ليطمئن القارئ الى صحة الجواب، لأن عقيدة التوحيد أساس سعادة الإنسان في الدنيا والآخرة۔ اے لہتی دینی بیہی پر ارزشتیں جست انت کہ اشانی پسو ءَ من قرآن و حدیث ءِ منانکانی بنیاد ءَ دیاں کہ وانوک اشانی راستی ءَ دلجم و صدق بہ بی، پرچا کہ توحید ءِ عقیدہ انسان ءِ وشبہتی ءِ بیہ انت، ماں اے جہان و آ جہان ءَ۔ والله أسأل أن ينفع بها المسلمين ويجعلها خالصة لله تعالى۔ محمد بن جمیل زینو۔ و چہ اللہ ءَ منی پریاد انت کہ منی اے کار ءَ مسلمانانی نپا و سیت ءِ توجیل بکنت و اشی ءَ پہک ءَ پہک وتی ذات ءِ جند ءِ رضا ءِ سوب بکنت۔ محمد بن جمیل زینو۔ دو دانک۔ سرجمیں توسیپ پاکیں پروردگار ءِ جند ءَ زیب دینت کہ واہند و رودینوک انت سرجمیں جہانانی، و درود و سلام بہ بیت پروردگار ءِ گڈی قاصد محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ اے واجہ محمد بن جمیل زینو ءِ رد و بند داتگیں کتاب انت کہ اشی ءِ بن گپ اسلام ءِ بنکی ستکانی سرا انت۔ اے سر ظاہر ءَ کسانکیں کتابے، بلے اشی ءِ ارزشت سک باز انت، پمیشکا اے کتاب بازیں زبانانی تہا رجانک کنگ و شنگ کنگ بتگ۔ اے کتاب جست و پسو ءِ رنگ ءَ سرجم کنگ بتگ۔ اشی ءِ یک خاصیں گپے اش انت کہ ہمک پسو ءِ دلیل چہ قرآن و حدیث ءَ آرگ بتگ۔ منی ہم جہد ہمے بتگ کہ اے کتاب ءِ رجانک ارزان ءَ چہ ارزانتریں دروشم یا رنگے ءَ بہ بی کہ کتاب ءِ بنکی لوٹ ہمش انت۔ من چچو وتی کار ءِ تہا سوبمند بتگاں، اے ہبر پہ وانوکاں ایر بی۔ حافظ عطاء الرحمن آسکانی۔